السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے میں اڄ ہیں وقت حاجی پور اچ موجود ہاں، جتھاں محبوب سئیں گیلانی دا پہلا عرس مبارک ہے تے سوہݨا مرشد انوار سئیں چادر چا تے سئیں دی دربار تے چادر چڑھاوݨ ویندے پئن۔ تے اساں اے مناظر سارے اڄ تہاکوں ݙکھیسوں ایچ کے ٹی وی 70 دی سکرین تے۔ تے تساں بھرا رہسو ایچ کے ٹی وی دے نال نال۔ تے جیڑھے بھرا نویں آوݨ والے ہو، چینل کوں سبسکرائب کر گھنسو، گھنٹی دا بٹن آل تے کر گھنسو، کیونکہ سب توں پہلے ویڈیو تساں ݙیکھو۔ آؤ ہݨ ویڈیو شروع کریں۔ محبوب سئیاں تیݙے در آیوں، آس تے امید ایہا کر آیوں۔ محبوب سئیاں خالی ولایا، محبوب سئیاں خالی ولایا، محبوب سئیں دا اڄ میلہ آیا۔ محبوب سئیں تاں لڄپال اے، محبوب سئیں تاں لڄپال اے، مقدر امام سئیں، سئیں دا لال اے۔ آ تے ݙیکھو ایندے اندر، آ تے ݙیکھو ایندے اندر، محبوب سئیں تاں خود ہے سمایا۔ محبوب سئیں دا اڄ میلہ آیا، ہر مرید نے اے نعرہ لایا۔ محبوب سئیں تاں ݙکھ ٹال ݙیندے، محبوب سئیں تاں ݙکھ ٹال ݙیندے، وسمے ݙیوے سارے ٻال ݙیندے۔ محبوب سئیں تاں ݙکھ ٹال ݙیندے، وسمے ݙیوے سارے ٻال ݙیندے۔ جیڑھا وی ہے توݨے جتھوں آیا، محبوب سئیں دا اڄ میلہ آیا۔ حسنین قادری سہرے لکھیسے، حسنین قادری سہرے لکھیسے، لال باغ اچ آ تے سݨیسے۔ حسنین قادری سہرے لکھیسے، لال باغ اچ آ تے سݨیسے۔ مولا سوہݨے، مولا سوہݨے، کرم ہے کمایا۔